بسم الله الرحمن الرحيم. أينونا دا أدبي مشاعرتي بشغلوكا گچینا سنگتاتی شرف منداتی استنا وبٹی بخیرت پاوے اور دا سی باز جانو گچینو عمل سی شرف منداک اسی چار بندس نوا خدمت عرض کیوا عشقنا دریاٹی بننگ تار خلنگ مشکلی واہ عشقنا دریاٹی بننگ تار خلنگ عشقنا دریاٹی بننگ تار خلنگ مشکلی داد پایا نفق داڑا نے پار مننگ مشکلی واہ جی واہ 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 دا مقامے کسر سنگا اوشنا سودا مریک دا مقامے کسر سنگا اوشنا سودا مریک واہ تو لیلا و مجنون شیرین و فرہاد مننگ مشکلی واہ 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 زندگی تی استنا واپار اسوار اسمرک زندگی تی استنا واپار اسوار اسمرک وار وارا استنا واپار مننگ مشکلی واہ جی واہ واہ عشقنا دریاٹی بننگ تار خلنگ مشکلی داد پایا نفع کسل داڑا نے پار مننگ مشکلی منتوار گزارش کیوا عرض کیوا کنا آلان زیبا نی افیس خبر واہ کنا آلان زیبا نی افیس خبر اریٹ عشقنا دوان ای در پدر واہ جی واہ جی واہ جی متو داڑے سنگت کنا اچ کسس واہ متو داڑے سنگت کنا اچ کسس کریٹ زندے مچائی تینا بسر واہ انا است کابوان مسٹی گنوک یا در پدر انا است کابوان مسٹی در پدر یا گنوک واہ وشنگا بدن پوغو مس مچا جغر واہ جی واہ سما کنے چفک اران کاوئی واہ جی سما کنے چفک اران کاوئی ورک نی کنے رغامک ارادے کسر واہ رکنی حکیمات تون اف کنا دا مرزنا دوا واہ جی واہ جی حکیمات تون اف کنا دا مرزنا دوا برک پاکنے دا سہی کے ومر واہ جی واہ واہ ضرورت دوائی نہ اف اے شاہد واہ ضرورت دوائی نہ اف اے شاہد شاہد ارے ہر بیماری نہ دوا دارو بیر نہ نظر واہ